الرحمن الرحيم الذين غكسان يتبعون الرسول النبي الأمية كتاب داركي د پیغمبر النبي خبر ورکون کی الأمية پاک بازو یا نالست الذي اغا یجدونه چی مندلو دلرا مکتوبا لکل شوی عندهم دی سرا فی التورات پا تورات کی والانجیل یو پا انجیل کی یامرهم حکم کئی دیتا بالمعروف دی خوکارونو وینعام عن المنکر یومن کئی دی لرا دنارواؤنا ويحل لهم الطيبات وعلى دي لرا پاک سيزنا ويحرم عليهم الخبائث او رامي بدي باني پلت سيزنا ويضع عنهم اسرهم او لري بكي دينا بوجنا دي والعلال التي اوتوكناغا كانت عليهم چوب دي باني فالذين كسانا منو چی مان روڑو بی پدی پیغمبر وعزروا او تاییدیو کددا ونصروا او امدادیو کددا واتبعوا النور الذي او تابع شد رناغي انزل ما او چی نازل شود سرا اولئك هم المفلحون دا کسان دی کامیاب قل ورتوا يا أيها الناس وخلقوا إني رسول الله يكينا زاستازد الله يما إليكم تاستا جميعا طولتا الذي غزات له ملك السماوات جدل ربات شهيد أسمانون دا والأرض يودزمكو لا إله إلا هو مسألة مدادا چنشت لائق دي عبادت مگر در الله دي يحيي جوند کول کئی ويميتو امر کول کئی فآمنوا بالله ایمان روڑی پا اللہ ورسولی او پر پیغمبر دا اللہ النبی خبر ورکون کی الأمیتا ام الأمیین علستی الذي آغا یؤمنو بالله چی ایمان روڑی پا اللہ وکلماتی او پا احکام دا اللہ واتبعوا او تابداریو کئی دا لعلکم تهتدون دی دا پارا چی تاسو بسم اللہ شئی